السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. کہ دین اسلام اتکا مالان حفاظت کرنے واسطہ مال منی دوستا شما زانے کہ نشا مردم مالا چی کن مردمہ مالا چی بے مال کن سیرے مردمہ غریب کن ای مال ای دولت درست روان اپن دیتے منی دوستا ہر روتی ماتا گو جنگ کن کہ من پیسہ دئی مروان نشا کنا وتی لوگ چیزا دوزیت با بہا کن وتی جنین سہران بار دوزیت با بہا کن لوگا ہر چی کے باز میں ہر چی کے کندلی ہر چی کے چیزیں ہستی دوزی کنتے با بہاش کن ہمیں نشے وستا ہنچ منی دوستا یوستا نہیں لی مردم منی دوستا کہ ای چیزان چی حلاسی بھی آوتی زندگی کان چی مردم کے عقل نبی مردم کے غیرت رو مردم کے مال رو مردم کے عزت رو دنیا تو کا چیکا آئیے مانا و جانور مانا یکی جانوران تو کا انگا بھی یک غیرت عزت ہستے بلے شید نشید تو کا ادرور چیز رون تھے منی دوستا تو مگو یہ چیزا انہ من بس گولیاں استعمال کرنا ہمیں ہنی گولی واضح ہستی کے مردمی استعمال کرنے گیا ترامبل یہ ہنی معروف ہے نوجوان گیشتر نیشی استعمال کرنے گیا جنین بھی بلکہ انیشا لوگان تو کا استعمال کرنے گیا منی دوستا ای گولی ای چا شرابا چی گنتے رہیں ای گولی چا دگے نشین چی گنتے رہیں منی دوستا ای گولی کم کم مردم ہمیں ڈولا آخریہ ای اکلا بارتے منی دوستا ای چیزا چی مدیر بے بے ای چیز ای گولیاں گشتے ماں وری تاکہ ماں سکون بھی میں پریشانی بروان ہمیں گولی ہمیں نشہ تی پریشانیاں زیادہ کنا ہمیں گولی تی اس تا پریشانی کارا رندہ پشومان بے منی دوستان چنچوں میں نوجوان گر گئے تے جیلان بندہ ہمیں گولیاں وجہا چنچوں مردم پنش بیتا ہمیں گولیاں وجہا چنچوں مردم درنگا جیلان بندہ وتی چوک وتی مات وتی جنین درو برباد کو تکنتے ماتش ہر رو مردمان کر رہا روان پلان یہ کر رہا روان تی گروا گئی ماتی کے منی چوک کے سفارشہ بکنے پلان ماستر کر رہا بروے چی وستا تو تی مات پتا ای ڈولا کھنے تی مات پت عزت داری مردما تی مات پتا کدی بھی کسی دے کر رہا ہچ نہ لوٹتا مرچی تو آئین سران جہل کھنے گائی مرچی تو کوتی کتگی کارانی وجہا تی مات پت مردمان دیما ہوتی سرا چست کت نہ کنا تی پت مردمان گوان مجلسہ نشت کت نہ کنا تی کتگی کارا منی دوستا ای چیزانی تو کا ہچ سکون نہیں ای چیزانی تو کا ہچ راحت نہیں بغیر بربادیہ بغیر پریشانیہ مات پتانی وستا منگوشاں وتی چوکاں بے سنبھالے مات پتا وتی چوکاں بے سنبھالے